سلام سلام فتواتن كبرانن أمن العالم تركوا نيشانالي بيتساب كما يتخانوا كل سلام إكزامير المسكن بوغاني سلامية نسخاتكم ون ببزلهم هو سلامكم بزحترف كل اللي بعلتم بزتفعية انكو عدما نوشانالي بسلام مزاهم نيلو معنتي فيديونا زخوون كعا كم زاتر إوار لهم واغا ورقي كعسر 4 كارات جميروس كابعسا 4 كارات زلو وسيخلو قنيسو نزبل لو معنتي ميازيا شوعتا ويكعا أبريل 15 أي كخون اسكعبيدي فتسامنها تكتاتلو بآخر سعدم نشانالي حاجوش تسخونكم سبسكرايب نبرا زخونكم كعا لايك شر ناقوركم نختبر تاتعني بتحتنا يلاو لايك شر نتقور لي كابل بينا مسكن قوية سنة يتأنحيت سنة مكتال أنا قبله لسعى زمان وش تخايف الرأى حروفي تذكر إيش نتي بالله عالم أنت حلت أمور لو أمك ثغري دفن عين لبي እንግዲህ ደቃቤት ወይ ማዕረ ተመልስና ተራኺና ኣለና ዋጋ ወርቂ ካብ ዝቐርብ ብዙሕ መዓልቲ ኮይኖሎ ግን ድማ ኣብ ናይ ካፍቲ ዝነበርናዮ ናይ መጨረሻ መዓልቲ ዝሰራሕዎ ዋጋ ወርቂ ምስ ናይ ሎም መዓልቲ ክወዳደር ከሎ ብጣዕሚ ቅናሽ ኣርኢና ኣሎ ማለት እዩ ብመጀመርያ እንሪኦ በዓል 14 ካራት ክኸውን በዓል 14 ካራት ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ንሓንቲ ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ب88.46 سنتيم دولار كشيت كله بنا إثيوبيا جنزب كعني ب10,840 كشيت وعيد اللوم مالتيوم قاتلنا نريو بعل 15 كاراتي كخون 15 كارات بنا إثيوبيا بهراو بانكي زوات زواجا نحنت جرام ورقي بنا أمريكا دولار ب49.5 سنتيم دولار كشيت كله 100 ያው ብናይ ኢትዮጵያ ገንዘብ ደግሞ በ14,833 ቅርሽን ይመጸሎ እንግዲህ ካብ ዝሓለፈው ንሽ ንቅናሽ አሪና ናይ ሚእቲ ከተሚቲ ማለት እዩ እዚ ኔትወርክ ጥረ ገንዘብ ኮይኑ ብናይ ብሄራዊ ባንክ ዋጋ ማለት እዩ ቀፂልና ንሪኦ በዓል 16 ካራት ክኸውን በዓል 16 ካራት ብናይ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ንሓንቲ ግራም ወርቂ ብ101.15 ب101.15 سنتيم دولار كشيت كله بنا إثيوبيا جنزب كعني ب15,600 نيو كشيت وعيد زلو بلو ما عن تعلت مالتيو قتلنا نريو بعل 17 كارات كخون بعل 17 كارات بنا إثيوبيا بهراو بانكي مالتيو نحن جرام ورقي بنا أمريكا دولار ب107.4 سنتيم دولار كشيت كله بنا إثيوبيا جنزب كعني ب10,800 نيو كشيت وعيلو زنيهو مالتيو ازي نيتورك إطرا جنزب بنا بهراو بانكي مالتيو رقع بيتوي قتلنا نريو مبزحتنا أنفتو عينة ورقي بعل 18 كاراتي كون انقدي 18 كارات مالت نكسر هبري خون قربته خون إلون نستغل على عين الديزاين خمسة أفت سكرين تريقول لهم عين الديزاين زخون عينة ورق يومانتيو سلزي زي بتشازي خونس نبدس لكم عينة حبري زغير عينة ورق يو بعد 18 كارات مالتيو بعد 18 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوز أواقا بناي أمريكا دولار نحن تقرأ ورقي ب113.98 سنتيم دولار كشيت كله بناي إثيوبيا جنزب كعني ب10,798 قرش كشيت وعيل زنيهم مالتيو قاتلنا نريو بعل 19 كاراتي كون بعد 19 كارات بناي أمريكا دولار زوز أواقا بناي إثيوبيا بهراو بانكي ب120.06 دولار كشيت كله بناي إثيوبيا جنزب كعني ب10,800
700 እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ እዚ ናይታ ግራም ወርቂ ኮይኑ ናይቲ ወርቂ ጥረ ገንዘብ ብቻ እዩ ማለት እዩ እዚ ማለት ናይ ቫት ናይ ገዛ ኽራይ ናይ ሰራሕተኛ ቫት ማለት ናይ ግብሪ ማለት እዩ ናይ ሓደ ነገር ዘካተተ ኣይኾነን ናይታ ወርቂ ጥረ ገንዘብ ብቻ ገዚእኹማ ትኸዱ እያ ማለት እዩ ቀፂልና ንሪኦ በዓል 20 ካራት ክኸውን በዓል 20 ካራት ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ንሓንቲ ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ126.40 ሳንቲም ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓኒ ብ18,700 እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ማለት እዩ ቀፂልና ንሪኦ ብጣዕሚ ተፈታዊ ብናይ ኢትዮጵያዊ ከዓ ብናይ ኣፍሪካ ደረጃ ዘይኮነ ብናይ ኣውሮፓውያን ሃገራት ተፈታዊ ዝኾነ ብጣዕሚ ጽሪ ወርቂ ናብ ድሌትኩም ዓይነት ዲዛይን ቀይርኩም ክትሰርሕዎ ትኽእሉ ዓይነት ወርቂ እውን ናብ ደስ ዘለኩም ዓይነት ሕብሪ ዝቀይር ዓይነት ወርቂ እዩ በዓል 21 ካራት ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ንሓንቲ ግራም ወርቂ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ብ20,700 ክሽየጥ ከሎ ብናይ እንግዲህ ብ20,700 ብቻ እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ክብራት ኣሕዋተይ ቀፂልና ንሪኦ በዓል 22 ካራት ክኸውን እንግዲህ ካብዚ 22 ካብ 24 ካራት ዘሎ መብዛሕትኡ ሰብ ንኢንቨስትመንት ወይ ከዓ ቅርሺ ናወደቐ ስለ ዝኸይድ ኣብ ወርቂ ቀይሩ ከቕምጦ ዝኽእል ዓይነት ሰብ ብቻ እዩ ዝገዝኦ በዓል 22 ካራት ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ንሓንቲ ግራም ወርቂ ብ134.04 ሳንቲም ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓኒ ብ21,700 ክሽየጥ ውዒሉ ኣሎ ማለት እዩ ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ቀፂልና ንሪኦ በዓል 23 ካራት ክኸውን 23 ካራት ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ንሓንቲ ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ145.3 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓኒ ብ22,700 እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ማለት እዩ ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ቀፂልና ንሪኦ በዓል 20 ካራት ክኸውን ይቅርታ በዓል 24 ካራት ክኸውን 24 ካራት ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ንሓንቲ ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ156.40 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓኒ ብ23,900 እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ እንግዲህ ናይ ሎማዓንቲ ሚያዝያ 7 ወይ ከዓ ኣፕሪል 15 ከምዚ መስል ነይሩ ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ እስካዕ ቪድዮ ፍጻመ ንስተኸታተልኩምኒ ካብ ልቢ እናመስገንኩ ሼር ላይክ ሰብስክራይብ ምግባር ድማ ከይትርስዑ ሰሰናዩ ባይ ባይ أنت عالمي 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 نسمت عدايو فقرك قتلت عالمي سمعت زدرخ فقرك اللي بقنا قبيل لسه أنا زمان مشتاق